أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم يا حسين محبوب داوي أقبلنا كلنا يا حسين محبوب داوي أقبلنا كلنا يا حسين لبيمبر أقبلنا كلنا يا حسين لبيمبر أقبلنا كلنا يا حسين نانے چوما جس گلے کو باری بار یا حسین نانے چوما جس گلے کو باری بار وہ گلا ہے تیرے خنجر آپ بلا کو چلا وہ گلا ہے تیرے خنجر آپ بلا کو چلا میرا سلام توحید کے امینوں پر امام بار محمد کے جانشینوں پر